اچھا، مچھی بشیر احمد برنجے رونے، ہاں؟ ہاں، بالکل، برنجے رونے، واجہ۔ اچھا۔ آ واجہ شما گندگا ہے، ہاں، عبدالصمد ہے۔ الحمدللہ، شما چو گندگانے کہ مرچی ما باگے اتکگاں، باگے اتکگاں، باگے توکا یک رونے بوگانے۔ نوں مروانی بنجے رونا چاراں باریں چنچو وقت ءَ چہ پد اے رون بوگانے اور چنچو ایشی ٹائم جتا، اتکا بنج سر بوتا۔ شما گندگانے الحمدللہ۔ انچو شما گندگانے کہ ما بنج ءِ سرا سر بوتا، سنگت بازینے شما گندگانے کہ بنج ءِ رونگا ہاں۔ اے دیما روان ءَ یک رونوکے ءَ را جست کنن ءَ کہ چنچو ٹائم جتا ایشی ءَ را اے اتکا سر بوتا، آئی ءَ را حال احوال کنن ءَ۔ خیر بشے۔ ہاں وحید، تو رونگا ئے؟ اچھا، مچھی بشیر احمد برنجے رونے، ہاں؟ اچھا۔ آ واجہ شما گندگا ہے، ہاں، عبدالصمد ہے۔ اے واجہ مراد ہے۔ اے واجہ بشیر احمد ہے۔ اے عبدالوحید ہے۔ ایشاں نوں شروع کتا، تقریباً شما چنچو منٹ بی شما شروع کتا اے؟ گھنٹہ بی؟ اچھا، اچھا۔ بشیر احمد، چرا دیر ایں تیار بوتا، چنچو ماہ لگتا؟ 3 ماہ لگتا، چارمی شروع۔ چارمی ماہ توکا شما گندگانے کہ 4 ماہ کہ ایشی توک اتکا، اے بنج یعنی مکمل بوتا۔ شما گندگانے۔ مرچی اے بنجے رونے، اے بنجا رونے پدا ایشی را کوا برے اے کنے وش کنگے واسطہ؟ ہاں؟ یبرے برے پدا مشے یا مشگا چی پد؟ پدا دانے وش کنے۔ صحیح، صحیح۔ اے مردکار بائے کن وتی واسطہ گا، اے ریکاں ورگے گا۔ ہاں۔ شما گندگائے کہ ماشاءاللہ مرچی 8 و 10 مردماں اے بنجے مرچی رونے اشیا۔ گلیں گوشداروک و چاروکاں، مرچیگیں ویڈیو شمارا چون لگت؟ وتی الم کمنٹساں بدیت۔ اگاں ویڈیو شمارا وش لگت، گڑا اے چینل شمئے وتی ایں، کیچ ءِ داستان، ایشی ءَ را الم سبسکرائب بکنے۔ شمئے سبسکرائب مئے واسطہ یک دلبڈی، یک بلائیں کمکے۔ شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔